مون طالب علم دنیا منس سکوٹ ہے درا اور اپ سکوٹ رو لیوت سکوٹ ریوتا واپس سکوٹ رو ول گو دنیا منس درا حافظ امتیان رحمہ اللہ راحتام سسٹمس رشان گندان اسناوان راحتام شامس چھ قبر منس یہ زندگی عرش والی آگا مغفرت کروس جنت الفردوس کروس عطا مول تہ چھس گزریومت ام بروٹ بوئے تہ چھس ام بروٹ گزریومت غالباً شہید گومت ماجوس تنہا سہار اللہ تعالیٰ اس پتہ آز گزریو یہ بچ تہ ان للہ و ان الیہ راجعون سان چشم چھ نم ان العين لا تدمع سن دل چھ غم غمگین و ان القلب لا يحزن و ان بفراقك لمحزونون يا امتنان سن دل چھ غمگین چانی جدائی سن اے امتنان ہس تاوز میں کون مگر ولا نقول الا ما يرضي ربنا تبارك وتعالى مگر اس منو اتی یترچ حضرت اللہ سبحانه وتعالى